daawadayaal iyo fiirsadayaal iyo jeedayaal iyo daymoodayaal aabba hooyo ma joogaan abbaayo abboobayaal ku soo dhawaada barnaamijkeena ah isbuuclaha ee masraxa furan. Masraxa furan waxaa lagu qabtaa Universal gaar ahaan magaalada Muqdisho. Makasteen heer Muqdisho nasiib u yeesheen. Maka macnaha ilaa hadda ma laga herin heer Muqdisho. Barbara laga imaadaa, Buura maa laga imaadaa, Hargeysa laga imaadaa, ilaahu afkay beenkahay antasaa iikar baladweyne cabudwaaq meel walbo Kismaayo, Baydhabo, Juhar, Marko meel laga imaani mane Oroba, America, Latin America, Buula Eelay meel laga imaani male. Masraxa furan waxaan ugu talagalnay dhalinyarada Soomaaliyeed ama qof walba af Soomaali ku hadlo waa kasoo qayb gali karaa meel walba adduunka joogo. Masraxa furan haddii aan maqashiin waa kanaa. Inta ka bilaaw ilaa xagga waaye isbaara ma taalo, jawaan ma yaalo, cara ma yaalo, wax ma yaalo, beesa ma aha, halka cawa jimco codkayni waa sadaqaynaa. Waxaana ku sadaqaynaa dhalinyarada Soomaaliyeed masraxa furan dadka banaanka jiro, Oroba dadka jiro, ama khaarijka Mareykan ha naqdo, Australia ha naqdo, Yurub ha naqdo, runtii aad iyo aad iyo aad ayay ula socdaan. Waa nooga dharar badan yihiin wallaahi, iyadoo lasoo saarin maseexanay dhaheen maasha allah. Waana ugu hambalyaheena qaaraaba tikid soo goostay oo Muqdisho imaaday maasha allah. Dhammaan heer banaanka waa salaama qurba joog sida habsamada leh ee barnaamijkeena aad ula socotiin maasha allah. Waddankan aad leedihiin ilaahay idinkiis waddankiina ilaahay macnaha idin soo kasay idinkoo imaadiin imaada waalidiinta hala soo booqdo, ehelka qaraawada, guryaalka niga dudunsan oo Ameerika iyo waxa guriga gagada hoosay idinka ma leedihiin inta dhista. Wallaahi waddankan dhista insha allah waddankeena waxau naqanaa waddan la soo shaqo doonta biidnillaahi kariima, sida aan rajeyheyna laa taqniduu min raxmatillaah. Waxaan cawada inta ka salaamaa horto gabar la yiraahdo Amaal Aadan. Maasha allah Amaal Aadan waa lii sheegay inaa muddo iraadinaysay ood isalaamaysay ood macnaha aad igu taageertay qaabka aan barnaamijkan masraxa u wado, qaabka adiga aa u fahantay iyo qaabka aad ii fahantay inaan shaqo weyn Soomaaliya u haayo. Ilaahay dadka kalena ha ku duwo insha allah iyagoo saas u fahmaan. Allah ka soo Amaal Aadan ku salaami. Haddana barnaamijkeena masraxa furan Amaal Aadan waxay joogtaa Norway ay joogtaa. Masraxa furan waa noo furan yahay ninkii ushan ay taawato inta soo koraa iwad marka okay soo kori wallaahi billaahi tallaahi. Adi barnaamijka cawada kugu horeeya mayno ahay amtee ka imaadi, gobol maa ka imaadi, degmo maa ka imaadi, tuulo maa ka imaadi, waddan maa ka imaadi, halaas le laga imaadaa be amtee ka imaadi noo sheeg boorto. Jabuuti ka imaadi. Amtee ka imaadi Jabuuti. Jabuuti maa ka imaadi, aloo sacbiyo igar Ismaaciil Cumar Geelan salaamayna calanka noo saar.
maasha allah sida habsamida leh ee aan idin salaani waa aragteen maadaama madaxweyne ismaaciil cumar geela aad tahay aabaha ummadda soomaaliyeed annaga agteena sharaf weyn baad ka leedahay qiimo weyn baad ka leedahay qadarin weyn baad ka leedahay sababtoo ah maadaama soomaaliya dhibaato fara badan ay soo martay wallaahi ilaa dhibka aan ugu baxnay ilaa hadda waana daba taagan tahay walaalaa laga helaa qof sharaf lahaa laga helaa ilaahay cimrigaaga dheereeyo caafimaad khayr qabo cibaada suuban iyo dambi dhaaf adigii afadaadaba marwo khatro maxamuud xeed iyo dhammaan dowladdaada iyo shicibkaaga reer jabuuti maasha allah waa salaaman tihiin maasha allah barnaamijka jabuutiyaa ka imaaday tikidaas waa bixisi mayno ankaala anka marka barnaamijkan qaabka lagu soo koray iyo qaabka lagu dego waa ka sii waafaantay xaggaa ka fiirsan jirtay ma xuma ayay ma xuma xaalkii xamaryaali waaye bal cawada maxaa noogu soo talagashay horta marka hore hooyaday iyo ehelkayga salaama akhli ayay kugan kugan hay waxaa salaama hooyo qoon ku jecle aad iyo aad aan kuu salaama waxaan kaloo salaamayaa dumaashidey faaduma salaamayaa ninkeeda cabdifataax ma salaamayaa dhammaan asxaabta intii taqaanay iyo intaan aqaanaba dhammaan waa salaamay reer jabuuti waxaan leeyahay shiid suwar wanaagsan maasha allah merci merci abo waa ujeedin muqdishay imaaday aa lagu soo daysado aa lagu soo daysado walaalaa la yahay walaal cawada maxaa noogu soo talagashay salaanka bacdigeed hees hees mayno saxi dabnahayga hadalkiyo doodaysiga faallahoon doorka yiri ragga duraysiga sheekaho dacalbaanka mara dacalbaanka mara wallaahi kiin ku degi lahay tiri daa inaan ka suga ilaahow rabbiyoo soo dadaji ilaahow soo dadaji maasha allah maasha allah maasha allah maasha allah aan dajina gabadheena heer jabuuti
كوين رورا مرضا اوكي اوكي ما شاء الله التموضة سوكري دتك السلام سدح ذا مقع وشيك تربو قابنا هرتوب وكو جيدا وات ما شاء الله مقربنا ابو هريم مرك هريت وايد سلامي وحاني وسلام سلام سلام السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته مرك لباد مقعي وسدحان وحوا محمد موضع عبد القادر محمد موضع عبد القادر ادي انت كيمات غوبلا تولا دغما انت غوبد لي كارانا يخشيدا كودكا انت انا وحان كيمت غوبل مامل غوبلات كجبلان جبلان ستيت اوف صوماليا الله صعبيو الله صعبيو الله صعبيو احمد مدوو الله صعبي دتكيس ما شاء الله جبلان ولا غفيناي ماينو هذا وين الحمد لله رب العالمين ما شاء الله برنامج كلا كعودا كو غوريسا هذا وين ولا سو جيرتي لكن ماينو زايد زايد اوكي او ديرو عودا ما انت او دغيه وا سوكرتي سيلو سوكر مال روي سيلو سيلو دجيلاي الروايه هورتو غورن عاوا اي غوريس برنامجكا ها لكن عودا او غوريسن وحا اوسو تلغلاي هيس ودني هيس ودني ودني ها ما شاء الله يا هيس يا هورو هيسي انا هورو هيسي يا ابو دولو اوكي وساهر وهسي جلي جلي ابو دايرتن انددا لو دولتي ما انو دولو دايرتن انددا لو دولتي ما انو دولو مني ما انا اندر يلو دفاع عن دلكني هويو مني ما انا اندر يلو دفاع عن دلكني هويو يرتين وندادا لو دولت ما انو دولو دا يرتين وندادا لو دولت ما انو دولو مني ما انا اندر يلو دفاع عن دلكني هويو درين دولت نيميو هنان كدين تينا وعا درين دولت نيميو هنان كدين تينا وعا هدي دب انو اغنو ميا دي بلغو دولوبي ديب انو اغنو ميا دي بلغو دولوبي درين دولت نيميو هنان كدين تينا وعا درين دولت نيميو هنان كدين تينا وعا هدي دب انو اغنو ميا دي بلغو دولوبي هدي دب انو اغنو ميا دي بلغو الله نضر يل ضاعنا قوميده الله نضر يل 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 ضاعنا قوميده دنتا دكيو دينتا ديبو اسكا ودنكينا قران ضاعت طبيبه ودني ديرن نوهيبه نوهيبه يلا نوهيبه ودني ديرن نوهيبه الله نضر يل ضاعنا قوميده الله نضر يل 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 ضاعنا قوميده دنتا دكيو دينتا ديبو ديسكا ودنكينا قران ضاعت طبيبه ودني ديرن نوهيبه نوهيبه يلا نوهيبه ودني ديرن نوهيبه دور ان انتار مودنو دوغاك دريس على نقنو دور ان انتار مودنو دوغاك دريس على نقنو دولار نغو دول قاتو ميان دورا نون دموني مكافي دولار نغو دول قاتو ميان دورا نون دموني دور انان دار مودنو دوغاك دريس على نقنو دور انان دار مودنو دوغاك دريس على نقنو مكافي دولار نغو دول قاتو ميان دورا نون دموني مكافي دولار نغو دول قاتو ميان دورا نون دموني دا ان دغ نغو منستاي دول دهب ربي نو دول ساراي دا ان دغ نغو منستاي دول دهب ربي نو دول ساراي حتى انديد نون ضيعانو سومالاي دلك يا دريلي حتى انديد نون ضيعانو سومالاي دلك يا دريلي دا ان دغ نغو منستاي دول دهب ربي نو دول ساراي دا ان دغ نغو منستاي دول دهب ربي نو دول ساراي هدان ديد نون ضيعانو سومالاي دلك يا دريلي هدان ديد نون ضيعانو سومالاي دلك يا دريلي
الدريال داعتنا قومي ذا الله الدريال يال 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 داعتنا قومي ذا دانتا تدكيو دينتا ديبو ديسكا ودنكينا قاران داعت قدبيبا ودني ديران نوهيبي نوهيبي يلا نوهيبي ودني ديران نوهيبي ما شاء الله ما شاء الله ما شاء الله والله سيسودير يا سعدكي سنة قديراي واحد كهاد لا ينسيسودير يا قديرات معناه هذه لا معناه هو نين ودني إيه ودن كوك هاد لا خاصة وحول هاد لا الصومالي أنا جونا لهاد لا ودن كينا أنا قاعد ريالي كرنا أنا قاعد بابي كرنا أنا قاعد دمي كرنا أنا قاعد ما شاء الله مرك هيس عاد عاد خير الله وياه ما هيسا عادي جلس كهيس ويجعلك هيس ودني أو خير الله هيهات وأنا حسوس إن دونا ويلجينا ولا الكينا ما حكى لنا قصة تلقى شي بابا إن أجا أخرتها وح محلها هي ما أنت فرح دقيقة أديات إن إنا نسوق استاجم مثل حفران ما شاء الله أنسوق استاجم فنك دت كي جوهري أديات وأنا ير إلى يرنتي أنسوق ده من جري أجاكيس ما شاء الله هذا وين سبوتنا كوا أخرتها نيجي ما شاء الله هذا مكوت أجرها هذا أنا كنا ما شاء الله هو كوهم بلينا وأنا كذا ما تعلينا مهم دقوه أنا دامو إذا أنا هاد محله ما قال مقدشو ما عاصمة دينا أديات إن إنا مصلح حفران الماضو ما شاء الله هدي الناس محلها ولي بي سيق صبينا إنا أسمينا الله يرضى محلها نري مقدشو شو ما شاء الله next week وحنجعلنا هاي إنا نسمينا هدانا هرجو بلان يدل يركب على توركينيا إنا نسمينا شو ما شاء الله الله صعبيو الله وايدين سو دوي هنا انا غنا ان شاء الله مسرحانا ايدين كسو دوي هنا مر ولا بن وايدين معناه وان دياره ايدين نهايه ان مسرح نوغ ايمادين او واحد هيسين انت كسو جيدسين okay. ما شاء الله يا سلامي مركه سومالي وين هذه مركه لباد وحان سلامه يا هويدي ان اد كو جعلها انت جوجتا مغالدك سمايو جبلان ما قعدنا شي قدر سعيد يوسف الله هويدي اي لوف يو مام ادم كو جعلها او سلامه يا وحان كلو سلامه يا ابي مود عبد القادر محمد وجو عبد القادر امود علي والو سلام ويا انا وكادو سلام يغركا وجونا نيدرلاند ما شاء الله ان وحان كلو سلام يا ولالهي وحان كلو سلام يا اصحابتي دفنكا ان تيم كان كترسنا هاي وحان كلو سلام يا انت مغعي مو قيق تقانو وحان كلو سلام يا دد قاسيه وهذا وجع على هاي اصحابتي اكمدا لكن اصحاب مركي اصحاب الله سبحانه الله اجوا دكتا والسكل والسكل اه والكل هريا والكل هريا فما خاص مركات صفك ادي خاص كوي اصبوا فما انا ارتي خاصه كتاي ما شاء الله ما شاء الله هذا مقعونا احمد محمد احمد حماده حماده والله مسعد دي جيجا ادك وجع على هاي وهذا الى جوجو دي جي غارسا ما شاء الله وحان كلو سلام وحان كلو سلام يا الله فوليري دي جي كالي DJ Kali dadk salaam DJ waxaan kala salaamayaa ha en la fooleere waxaan kala aad u salaamayaa salaam qaali ugu ah macallinkayga oo ugu soo dhirgeliyay inaan fanka soo galo mashaallah Cabdi Axiis Salim Al Azal dawe Al Azal wal kasa Cabdi Axiis Salim Al Azal I love you teacher aad waan ku jecelahay macallin waan ku salaamayaa adna en waxaan hadda ku soo dhawaynaa DJ gaga DJ Garisa DJ Garisa saddexda dadka salaanka bacdin saddexda magac sheeg assalaamu alaykum السلام ورحمه الله وبركاته سومال وين ميلو البي جوغان والسلام يا ما شاء الله انا قوم قعيق سدحان عبد الرحمن حسين عبد الرحمن حسين داوود ادين ادين شقاده دك شق وحاتاي بلوني ما ديش فريام ما تاي فوندي ما تاي ما حاتاي ادق دك شق اه اني اني كاميرمان جبلان يا كاميرمان جبلان الله صعبي خالي واي ما شاء الله ما شاء الله magaaladak ismaayay ayaa ka imaanay ina masrax furan Allah ya khaliikum adina si fican ayaan ku taagarnaa Rajbulan dilayahay you very much wa ogaay taageer yalkayga ugu badan ismaayay joogan ma sha Allah waliba waxaan kala jeclaan lahayn inaan kugu soo dhaweeyno mar inaan nootimaado ilaahi idinkiisa jaa idinka bilaawdeen hadda nacashii idinka waani bursa aan mar leen imaaha insha Allah okay anagana waxaan diyaar ku lahayn inaan kugu soo dhaweeyno anigana sida hadda Soomaaliweyn ha ina inta show ka dhigta anigana insha Allah إن أنا كسماي هؤلاء مسرح فرنك خواهاي بإذن الله الكريم إن شاء الله إنه تاسع نوبل إن شاء الله ليجي جانا واكنا ما هنا ليجي جانا واكنا بل أذن هل إلوا ندبه ها هل إلوا ألكو هس نقولي بدنا أنا كم هسا أنا وندو هسا ما شاء الله صحوي أوكي يا سلام يا ليجي أنا أصحابتي قال لي ر رمقدشين واسكها ما شاء الله حقنا واهل حقنا واهل كل واصل أنا جيل أذي ها كل واصل مع أصحابتي قال لي ميل ولا بيجي جان الله هذا مسرح في محاو سعودي انا مجبت لكن تضوات قدام ان شاء الله هيا على عند جنى على صعب يا ركسماي عند جنى
السلام عليكم. دتك سلام. مقعي جو حالي رضا فرحية محمد كاهي. فرحية محمد. حبيبتي أنكم مقعد ديره. حبيبتي. حبيبتي حياتي خلبي روحي أنكم مقعد ديرتها. حبيبتي وحنكو ويدي ها. أنت. مسرح أنت. هرتكو وحن سلام يا. عبدي مرودي ديره أجكيس. ما شاء الله والله خالد والله خالد. ويل كهيج جعلون صاحب. كوني أنا وسلامة. أكو دوا أكو أكو أركو يا والله. أبي إذا كيس السلام يا أنا زمها رتامي. أوكي محمد وعليك السلام ويا. أوكي حبيبتي. بلدتك. وحتى يشجع. حتى موف ما دكتا محمد. بيبت ما قدا شاهي ما كريسا سنبوس ما قدا. فنان ما تهاي. أي وريرينغ ميا حافظ ملقا رونتا. محاتاي حبيبتي انا جو حان كسودا دغمدا حمرججب دلنيرده او دغمدا حمرججب قار كميده وي له جوغان ما شاء الله marka ad waxay soo dhahayn salaanteen hata meeshan kasoo sheegin cawada waa ku xireynay dhada birima ma mal wax xiraayo ka cabsan inaan ku dhahay okay ana joogan in ku xiri kara mal wadanka aan laakiin kulli waa wada salaamaga u dambeysiinaya waa u dambeysiinaya gabar saaxiibtay oo xamdi dheem la dhahayo waxay tiri waa ka fiirsanaya Nairobi joogta iyadana Nairobi joogta haajigeegi aniga la soo salaamay tiri haajigaay arbo salaamantiin iyo walaashay dhamaryan haa ma sha Allah haa waxay tiri hees oo yaan ayda ay lahayd hal mar wax yar la inaan ka taabtaan raba ma sha Allah waxa soo saartaa ma kul saata haa adin soo joojin soo arka soo joogsan kali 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 ayay kali الدنيا درس آخر درس كالي آي كالي سجوك سي ها ما شاء الله ليل علو ولا كالي بيل أكيد الله صعبيو صعبتا وصورة عدي وهلي نو عدي دبالي آي أوكي حبيبتي هذه هو كوكسنية حياتي لنا حياك الله ما شاء الله حياتي منك الزوجة حياك الله أنا أخلي وياي مكتئب يا ما شاء الله أوكي أوكي حل مر صاحبتنا وليبة دتك السلام بعدنا أي عدي قذال وكده أي مال دار وياي قذال كلام قوين سجوس دتك السلام دما وايد السلام أي وحياتك السلام يا سلامتي سلامك السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بعد السلام ما جاي جواب لكن حسن علي لكن حسن علي بلكين حسن علي ما شاء الله اوكي بلكين مسرح اديغان عوده كو قريسا ها ها اسكو هلتين ها وداوين جير حبيبتي اديغا وداوين جيرتين هل دلا مسلمه دلو والله هل دلا هل هل سرير ان سلجي فين جيرنب يا هل دلا هل سرير با سي وكسي اني اسلا سودان سي وكسي ما شاء الله حبيبتي بلكين وكو سو نقهينا بل اديق عوض وحنا نوغ سو تلقى شيكمب حبيبتي ها اوكي وين سموحي La aurora y guayas
gaabayaayo urka ku tabaye la arori waya o gaabayaayo urka ku tabaye كفرتي دلوله ما والله واتكرحلي والله يا ما شاء الله اوكي حبيبتي وارقني بلكين بل ادي انا ما حنو هاي صح اديك سلاكين انا نعرف شمايا برامبر حتى انا كسويه معقوله شيكو مش هيك اخي نحتا الله مرخاتي لي وايبها أجاك صاحبتي حمدي ويفير سريسا ويدار ريسا حالبنا وحان لايها حمدي وحان كل لايها أدي سيقاق دماشيقي وإذ السلامة يا عبد الشكور إذن يا مايا نيروبي جتا نيروبي آه ونحي بها إلا إيو ماشاك انت عملا تجي لي والله إلا بربرن وليك فير سنويا بربرن بحيرن أصحابنا ما شاء الله ما شاء الله بسلامة يا واكو ديويا واكو أركويا واكو جيدا واكو مقلوها يا ما شاء الله حي أتني يا سلامي السلام لي واي بس إنه ضد لنا السلام هذا أنا مكساي لي ألين ضد مكساي إن فرينبا قد بينا غرتو هيا فرينكا قد بي عبر عبر بانكو سوغيو عاد عيد عيد مادي عدلك أجمعن تجين كمان على الجين عيرنا يسمع نوران عمري جينكو ما تلين عقلي جينا افتايدو عصبي يدل بادلو عداني ما ذوب عليه كعلم ذي يعني جا كعلي ما سرت عرديك صنقو عيد عيد يا طبيليو ir anka daisidisi ayamaha artamayo waqtigayna ciilaye ilmi iyo sidii hodan ashaqaynaynayho cid waliba ogaate kaylaali cadowgo cidlayaaf lagaahelin ku calmaday aniga ku caleema saarte caradii ka soo naqo عن سواتين ولا لهنا يا الحمر جدا هالبلد
نعمه هواي عبد الله داهر محمود عبد الله داهر محمود نانستي وقاس الرحمه نانستي محوي وقاس الرحمه وقاس الرحمه سعمه وقاس الرحمه ما شاء الله وقاسكي رحمه دواي اله الرحمه له برنامج كمسرح فرون عوض مكوغ هوريس اديغا دور هبينا امادي لكن انت عوض عوض داودا لا داودا تاي ماينو لكن دور مر داودا داودا اهيد عوض ادا لو داب هويا ما هو ما حنوغ سو تلا غش عوض هل امان علينك يا يال هيس هل امان علينك يا او علنك سومالياد علنك لغا مال او جرت ما علنك سومالياد براو يا هل هيس يا هل هيس يا كور مري علنك كور مر علنك وينه سرايه علنك يا سومتي وطنك يا سومت سمتي ايك يا سنن كورتي وانا سن سرايه تبعيك يا وحسكيتو ستي وحاسو مرتي اودان امبها لا سوتيو سنت كورونا سن سيدا ات اوتايمانتي نولوشي سيدكيو ايما سن كانيو سنتي هيت اتمبي وحي ات اوسوكنايو ان بالا سوتو كما سيحد هبنتي سن كوروت ونا سن سدريت كي لابتي سببتي دوشي ايكا ايكا يا لا سوركي سببي سما هي كي دوليو ان سو نوكتو سما ايكا لاتي سدريت كي بريو سلا يكما ي راجيني سنت كوروت ونا سن اوكي هسه صع مرك هسه يا خالي وخادوس احمد ناجي احمد ناجي سعد هسه بدنا خالي تيواي وقتي داحه قلي وقتي داحه وقتي داحه قويتي يا وانا بطني بهلي اهاوي بهلي اهاو ورسني وانا لك وداي ورساني وادناني قوتاي وعتاق مراي وحدر كادا اهادي ولي كان اسواياني ولي كان اسواياني رواي والولي والبهار وحكم ترى والولي والبهار وحكم ترى دول برواقا dul parwa ka bilan ikububa bashal kisi masha allah allah sabiyo la hawla ahsan sawt ahsan sawt masha allah ahsan sawt ya salami ya salami waxaan salaamay yahoodi qali afaadum abdirhiin dayf inta jogta xamar jab masha allah abana abi on dhimti allah abba ma dhinti la ilaha illa adoobe amal way wala adoobe wala dhinti wala ilahay oo raxmad allah madad ba qabrigood wa sa allah ugu dhigo ha haye ya kala salaamay waxaan salaamiyaa macnike ya qali ah anka iskoolka dubsiga kay way baloniga kay way iskoolka ma sha allah iskool ma dhigata ah waata macnina hay ma sha allah oo saabi marka iskool kay macnika tay arrahma الرحمة ما شاء الله أوكر حسن عثمان ما شاء الله ما شاء الله إنجليش هذا كتاب ما هي له ما عاف ماد عاف ماد الدنيا ده مهم مهم ده قوي عاف ماد ويا معلن عاف ماد ويا ما شاء الله وخالي وانه جاك الوتا ما شاء الله تيجي تكتب Дядюмо, зяр я, а ясе зяр. Дадк салан, саддахда мага у шек. Ассаляму алейкум ва рахматуллахи ва баракатуху. Далярут меша дамаан ва дин салам я. Салан тисланка. Магаигу хала аян Абд Ахмед, аян БК, акум гадера. ايام بي كي ام عم بي كي ميا ولا الله يوم لا ايام بي كي ام عم بي كي ما شاء الله ايان برنامج كان مسرح فورن عوضا كو كوريس عا واي كوريس ها لكن وا داو جرتي ها هدا وين جري سان دم ما او قرحناته
wadankeen nimcada taala waayo aniga hore qurbo joog ayaan u ahay laakiin hadda xamar saddex sanaan joogaa aadan u jeclaaday bataati iyo baradha iyo baamiyo iyo basal iyo wax badan aad ka dhirtay oo maleha maashaallah oo waa ka baxay aanigeel fresh wixii aanigeel fresh beer fresh anjeer fresh ya socod fresh ya ji fresh tuk tuk fresh maashaallah ayaan maadaama masraxa cabada kugu horeeso masraxa qaabka lagu soo koro iyo qaabka lagu dego kuli waa ka dhiragsan tahay maashaallah bal cabada maxaad noogu soo talagashay ayaan aa waxa aan kugu soo talagalay hees oo saddex fanaan isku soo dabaqay oo hor u soo martay laakiin may fanaankii taasna la yaab markii may fanaan bas fanaan qaaday waa laga soo dabaqay haddana waxa fanaan kala ka dabaqay exactly awadan ayana ka dabaqay awan ayana ka dabaqay abo ma sha Allah okay hor u soo Hot mane wahe mahayne hanta if kalay skudafe mahaysto hogala hayo hawabte wahay ille nay kuma boxi so hamigu walwal ka mabiye ala al wahku makene adun honi kama tamate kahe say habe bar haudo harkay igu laba ahayo hayamay horseed la aano hawato waha waxaa inta ka salaamayaa family-geyga oo dhan hooyadeed macaan oo dhaqtar u aad Belgium-ka walaalahaydan amar ma dhaqtar laga waayo ilaahay daawo ugu soo daro ilaahay daawo ugu soo daro inuu xarum inay u duceysiin aamiin walaal duceeyo ma shan duceeyo gudbisiin ilaahay caafimaad khair qabta allah soo siiyo aamiin aamiin ya kala salaamay waxaa kala inta salaam ka salaamayaa saaxiibadeeda qaaliga ah qadiijo farax arush xeele oo heer buule qadiijo farax arush xeele wasa saaxiibtaasi ku salaamo sareexa gaway mashaallah waxa kale oo inta ka salaamaa saaxiibadeeda Faadum Yunus Abdulla Siyaad oo reer Toron ah waxaan kale oo inta ka salaamaa wiirteeda Amin Xirsi Qeyre waxaan salaamayaa beebigay oo jooga South Africa beebigaa aniga aad dhashay maya jacaylkayga yaa walnahay waxaan leeyahay ila amarayna beebi waxa loo ka saacay cunuga dhalaya ileen gacaliyahaaga way miya gacaliyahaaga waan leeyahay ayaan beebi ma hagu jira mashaallah wa salaami beebi wa ka abo Abo baby wa ku salaami ma sha Allah ayaan waatana dadka salaam horto waay salaamay magaca u sheeg magayga muqtar shariif baldoos ala dhaha muqtar shariif baldoos shariif baldoos ma ku dhale ha ma sha Allah la sabiyo shariif baldoos ma sha Allah waqti goos fanaan I was duksiley ani macallimaan doon ma duksiley aan jiray ma sha Allah een barnaamijka cabada kugu horeeyo
حافظ انت واي ور مدينه ده ما امر جب ها ما شاء الله غارهان انا شيف بل عوض ما نوق سو تلا غشي عوض هيبد الله يسيه هيا صحه ادونك دا ولا اركو يا عباس أدات هذا سروا. سدادة أنت تاد أنا بنت كوجو يعني نه. هل حب والله مثلاً. حرت هذه عشرة. ها لا. استفنتا استفنتا. اوكي انت عم فيرنا صدع جيري قانا لشيء وارنت ماما سهلنا ايه داو شوعان هل قف انت هكسو استاغ هل قف انت عاقق انو بوحاني لتصا فر بابا كالي اذيقان سد عذاب وفر فر تقيلي فر تقيلي هيا هيا سو استاغ بابا داني هيا جدين تعال عاد فيك لاعب كالكا الله كان انا لاعب كافكالي دا ميز لاعب كلوكتوي نيمبا الهي كرامسي ما شاء الله بين بودنا لاعب كبوت الله ابو لاعب كفرلات ميا رونالدو لاعب كعكوي ما نين دير مال روح وحنك عسى هنا وذاي جاي انت استاك الكهيس الناس نتوسى برما كجرا جمل مي مس الك عادي وعباس زوم كخو الك ابا ولي الك مخن ولي الك مخن ما ايش انا قادي لا يا سيري لما مخن يا لما مخن اسكو داي ماي ماي اسكلاف ما شاء الله ان صعبين مركه tartanka ukunta isku diyaari tartanka ukunta isku diyaari agale iska inta la diga magacaygu waa Muniira Umar Ibrahim. Muniira Umar Ibrahim. Muniira awada ku horeysa maayno? Ha. Masha Allah maxaa awada noo wadaa marka? Gawayga Anashid.
gabaygii anashid gabay nashiido gabaygii anashid inay dhawso malee shid alla anaga koriyo okay gabay inashid kee koor maray gabayga koor mar gabaygan wuxuu ku saabsan yahay hooyo macaan ma sha Allah Allah hooyo sa hogayadii abwaanada hadraabigu misaalkiis haday hooyo ka gabiyeen intisaasigan sare cilmigii ma ku helay hambadii xasuustee alayaa ma laho hadalka sidaa mudan hooyaa wax loo dhigo laga helin adduunyada balse aniga haada gabay heerkay ka joogeen kama haysa darajo suugaanta kama helin wili waan u leeyahay balse hooyo iga mudan hadal iyo suugaan wax kastoo la heli karo hooyaa waxaa tahay harkii aan ku nastiyo igu hoosay qorax kulul hooyaa waxaa tahay tii aan dhex urdayo mana ihaa kaasan hooyaa waxaa tahay hambadii macaaneed mana aan hilmaameen hooyaa waxaa tahay tii aan dhex urday tii horta nafta idil habeenkaad i foolatay hooyo waxaa tahay habeenkii minaan hordin haddii jaari eegto ii hurtay baraaxada hooyo waxaa tahay harti kulli minaan harsan ha u shayna awgeed hooyo waxaa tahay tiigaha googatay makay hubka ridaayeen hoobii iyo jibkiyo harkakii dagaalada dadka makay holeeleen adiga ma haadine hab intaa isiisaad awgeed ila martay hooyo handaan jirin ubadkan hagagsani halkaan sooma gaarin hooyo waxaa tahay tii ha qabtirayso hable iyo wiilalba hagaanta jirkooda mar walba ku hagarano hanaankooda toosisa alla hooyo sharafey waxaan kugu hadiyeeyaa maba heli karaaye halka adigu mudan tahay waa oogii jannada harey jannada iyo hooskii macaanaa rabbi kuu hibeeyo wiliga halkaa jog wiliga halkaa jog wiliga halkaa jogoy ما شاء الله اوكي معاكو دم نشيد ماينو صحيح وطني احبك لا بديع اتريد من قولي دليل سيدل حبك في دمي لا لن احيد ولن اميد سيدل ذكرك في تمي ووصيتي في كل جي حب الوطن ليس دعاء حب الوطن عمل ثقيل جينا إليكم جينا الصومال لبلادي محبة والخير والأمان جينا إليكم جينا الصومال لبلادي محبة والخير والأمان أراد السمارة أراد الحضارة بير كبيره حدث الحيارة أراد السمارة أراد الحضارة بير كبيره حدث الحيارة يا أراد النيل يا أراد النيل يا أراد النيل يا أراد النيل لا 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 عيشي بصحة كتاجك داكي عيشي بفرحة ضموحك معاكي عيشي بصحة كتاجك داكي عيشي بفرحة ضموحك معاكي لماما قريبة لبابا مجيبة صراحة وتحاور تكوني نجيبة يا ماما قريبة لبابا مجيبة صراحة وتحاور تكوني نجيبة يا بنت النيل يا بنت النيل يا بنت النيل يا بنت النيل لا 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 ما شاء الله ما شاء الله يا سلامي أنا حسلامة هويدي قضية عمر محمد يا إيدي سكرسي إن بوزي عمر محمد في ملكي غدان وسلامة ما شاء الله أدنو سلامينا يا هيا ما شاء الله الله سامي جبرتي دافع الساق اوكي شافعي دتك سلام سدع لا مغا عشاك بعدنا سؤالات جاي صراحه ما هي عادي وسلام دتك سدع لا مغا ان اولا وان السلام يا ان ميل ولب الدنيا اد كجوكتان وحين لين لي هي سلامت اسلامك السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته ان شافعي ما دام برنامجك مثلا عفرون الدور جير دور مر دور
دور وها كسو قيب غشي عبو بل عوضا ما دام مدة امقنيت عوض ما حنا كسو تلقشي ان اد بعد ما حسنت هورتا عاو ان شيكدو شيكوين كور وي كغديسنت هيا ان عاو حنا كسو تلقلي شيكو اي وحير كابتن اني ادغن نحمري دونتو اني نفس الكيا نفسيدو كابتن وانا بلا اني انت وا غان فدوداي واتس اوكي اوكي شافعي قال معك ورمري ان وحن جعلي ان كابتن كور مارو هيا ان حضرتن جد ديارته سمان ها اني اسك ديارته نسيلي بلاي كواسد ابو ابو ملو بحان هرتي وحي لو باين لو بدل باين ادونك اوديد دو حواي مالين اذا هشتا مالين ولي هشتا ما شاء الله مركنيك محمود هاي ناكتي وشوفوري برد والسلام على ابراهيم ناكتي الان ديب لو مري وشوفوري ايبت كيس اصو ناك اروس انت ضوات سنة جري عشي لو كاني مسفوري وفوري مرك ناكتي اي ماتي ابيغا ها كبعدي وحي تيري انا دير رانج علي diri raan jaclahay marka dirir waxa rawaa inay u sheegto ha aan dhaho dirir naagti oo soo xaso furi aday ku jacday ku jacashay dirir se wax loo sheegay inta markii aad marka dirir haddii weel jooga inay la heshaan rawaa aniga dirir wax ma u sheegi kari koode murid caliyan leeyahay dirir adafacay wax u sheegay maxaa dirir wadiya salaamu alaykum wa alaykum salaam af qudiya hayeleysa wadiya آه سمي قالتي هذه إن لو جعلها أنا أقول يا بنا هوي أنا كرتاي العقبة دي زيت أسمع لفها أكابولا لفها أكابولا وكان سان لنا أي هي أت وشاك بورتا وأت مسك أي تميل مريد علي دير الكشب وليا ولا هي مخلا هل فيد أنكو دواي هو وقتها ما قاعد أقول ولا العقل هانتي وعول بوتسين أسمع لا العقل الواشتي ودي انا ناقك وجعلاتي ساحب يو اه اسلانتي ترسكا دي ترسكا تسمع ودي دي اسمعها ناقتي دادر اه ناقتي دادر او هبلو خوي اه سلم انت لها واسو فضي اه معتري وحي داني عشي سميني سا سبحان اسو الجل الليل ايمان كان هلهان كدن هلهان ودي عشمل وديهن ايدا انا قضبتا ساحب يو اه ادي ايك لنتي ما بازبار مزلعك ودي اجاكس مريد علي وديا ولا اني اون ادي لك ودي وحي ادلي وشيغي بي وشيغي كذا انا اللي هي كان وين اما دري وديوسا درر درر مريد علي وكان نوقي خاتم بالله يسكا جوغا اه مريد ويجعلي اي مريد ما ادكو جعل اه والله هذا على دليل الدين دو على دليل الاسكولا ونوجتي خاتم بالله تعالى اه مريد نفي عنوي هبين غرتا عجو اي كاني سنجلينا الدنيا غرانيا مركيلو هيسايو اسجيلا سويسا انا مقارك دي ولا سومان وريا در فربوت وريا ورما حدث كو دارن هسا فرعي سومان وي كنت داون ورما اني فرعي كو هري فرعي مال الزيت وروا حل لو يري اسلام تي درس كهيت اي ريرو غابنت اي عيل نيلو كوسنات ده من تاس باكو وي ورا دي ردي مورتيرا وريا جكس وانت علي ايه ديريرو إلهي كعبسو ديرير ديرير بحانكو إلي ديرير ناك طوبة كجعل أبو أتا كرتك بيورا إيك أنتي إيه كرسو جوكسي يقول كاوال تكشير ناك طوبة كجعل جعل ها جعل سيساس ما دادت بوفكا إحنونو ديرير وحيز بري فامي رو مانتي ناك داد عزتوه ناكتي يا كجعلاتي وعي تيري ديريران جعلاي اي لاف يو ناكتي اي جعل ها او ايدا هداي لن يفهمي وايد مركز حنورسي يعنوني يزلا اوي ناكتي وادي ماتي ناكتي وادي ماتي عروسك بريوال سومان ما يبري دنبوة بسم الله الرحمن الرحيم انا ادباد ما سنتهين حوغاها وشاكيرا ان اغطال قلاي ددوينا انان قارسينو kasta yar ama sheeka yaran ugu soo talagalay oo anigu talagalay daawadayaasha caaw meel walba dunida ay ka joogan een kulli fanaaniin far badan oo ay daawanayaan ajigas mar walba ku soo salaamaan shiina akhyaar iyo waaya cusub iyo degree oo een fanaaniin far badan oo ku soo salaamaan caaw kulli way ku daawanayaan sidaan jeclahay een sheekada aan ugu talagalay caaw ama daawadayaasha aan gaarsiinay waxay tahay sheeka aad u qosol badan marka sheekadaas waxay tahay sheekadan waa qisad dhacday maraba degmada ay ka dhacday inaan sheego laakiin waa qisad dab oo dhacday marka habeen habeenada kamid ah laba qofood oo xaafada degan ay is dagaaleen marka labada qofood markay is dagaaleen mid kamid ah wuxuu ku tiray tuuray
marka yarka kala markii tooray lagu duray waxa la la orday isbitaal ama mid ka mid ah farmashiyaasha xaafada ku yaalaan marka farmashiyihii ma joogin yarkii farmashiyihii iska lahaa waxa joogay yar ku meel gaar ah oo asagana wax barasho ku jira xilligaas een cirbad wuxuu rabay inuu duro dhig joojin marka wuxuu duray cirbadii foosha la ilaaha illallah muhammad ardua een markii cirbadii foosha la duray waa dareemi kartaa dhibaato uu qofkaas marayo een aja een marka ninka markuu intaas dhibaato ay si far badatay oo ninkan qeylidi zaid ay naqatay si wanaagsan marka ninkii aan u tagnay waxaan dhahay bal yarkii wiil uu ka dariyay een dhigana ma joogsanay maxaa daran marka wuxuu dhay ninkan wuxuu u baahan yahay in la tolo ina la tolo ha marka tutor la tolo miya ha marka tutorkan waa maqan yahay kulay aniga xooga si kalna ay arkin babartaan babartaana ha inaan xooga ku sii bartan waa jaclaala ilaa isbitaal ma furna sax inaan ku sii barto qof bini aadam oo nool ama ana allah wata een markii ugu dambeyntii een yarkii waa la tolay asoo dhigi sidaaga socdo ha markii la tolay een asagana qeylidi way ku sii la wajibaarantay marka kadib subaxiya waxaan la qarnay isbitaalkii aan geeynay marka ninka isbitaalka wuxuu dhahay in ninkan maxay tahay xaaladiisa xaalay asaas ku dhacday waa la tolay saana leela ha marka wuxuu dhahay in isbitaal noo geeyseen may farmashiyaanka farmashiyaanka aluu soo tolay marka first aid la geeyay gargaarka degdeg ah marka arintii loo sheegay marka cirbadii la duriyay la cirbadii loo geeyay ala tusiyay cirbadii foosho ha tan waxa la cirbadii foosho waxa seeni kana tahay la dig joojin ma ah dig joojin ma aha la ninka xaalay soo ix u galay waad waa ku bariyeele shaqaal ma shaqo ma sha Allah ma sha Allah ma sha Allah maxa kale een ajikis waan jeclaan la wax kale inaan ku dar laakin daabadayaal kale joogan marka waan salaam thank you very much ma sha Allah thank you very much kale bari kale adigana yidsi kale ما شاء الله وحير صدرك ادعنا قدال اكدعنا كالي يا ايها دكتور والله عيد قبلين لن عيد ما شاء الله اوكي بابورك سدح سدح حسب الله بي دك السلام سدح ذا مقع وشيك بسم الله وانا وين سلامي سومالوين مالو البو ادجوكتان وحنا نقول سلام سلامت السلام السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام مقعيق وحمد إساق محمود حمدي ساق محمود ما شاء الله ما مسكين والله حمدي عوض ما كو هرسا ها ان بدن وان جعلا ان ان اماده مسرح فلان وانا داوده عاوي صورته غشاي ان لا داوده نقضو ما شاء الله حمدي اوكي ان ما حنوغ سو تلا غشاي حمدي عوضه اني ان بدن ما شاء الله هرتا ايشك وحان كو سو تلا غلي عاوي ان هيس او هرو او عمر دوله عمر دوله صح انكستون كو عاشقاي هوني عالم كدول سوري عمل حمادة قهركيت ليقو ما حل عليو هاني جاك عاقني عقديقو بلا هاشباد عقديقو بلا هاشباد ليدو عبو هيساب عم بيو بس لهذي عوني ستونو باهاني ولو ادعاد نلتحي إلا قوم وعيني وحجر عرض ولي قبلك يا عدهونو قبلك يا عدهونو كو عديبا أدهو يا ذا عكو يا قلق عالكي فيقو هلا يا عرهاب هذا كما عافي مهاذني ولو اني عود كيجي حسها كوحيل بحي عقدي قبل هاشباد عقدي قبل هاشباد لا يدوم عبو هيسا عقدي قبل هاشباد عقدي قبل هاشباد لا يدوم عبو هيسا
ما شاء الله والله ما شاء خطر عظيم خطر عظيم أباي مبالك هوسو ديري هدي صورت جلي سبحان جلالها إن كدرو هس والدنيا أم حاه صو سك إذا كوار سنتي صو علن كان واهبو شرف كبوها جوج نعيد نواهن عدكو هرق بيش وحلي لدينو خروين كوير مانو عدكو هيرانيس حيبض وحاد كل هذا هاي للكا ده هو حيبض وحاد كل هذا هاي للكا ده وانا لما هراني حقلي وحقوق وانا لما هراني حقلي وحقوق هم في ايو كليلي برف مالي دول كانو انا قهليني سومالي ذالوهي ديجان كيس هودان كان هو ذا همومي حيبد وحاد كل هذا هي نلقاها هو يو حيبد وحاد كل هذا هي نلقاها هو يو وانا لما هراني حقلي وحقوق ابو وانا لما هراني حقلي وحقوق ابو لما تتي ما شاء الله ما شاء الله ما شاء الله والله يا يا والله خطرت يا اوكي اباي قرب سرعت يا سلامي انا وحن سلام اولا وحن سلام يا اقاسمها يونيفرسال تي في عبد الله حرسي وحن كلون سلام يا داد هي ش برنامجك ان او كو هري اجكس احسنت وحن سلام بقول فيه وبقول وحن جعلها مر ولبا ان داود مسرح فرن inta badan adiga micnaha waxa ay ugu dhigta galiyeen halka imaado adiga aniga ma hino la u sheeg badan ay xirso sheek u sheeg badan daawaday aniga horta fanka waan jeclaa inaan muddo badan ku soo biiro yaraan kaaga laga معناها إن بدهم كهمية إنا إماده مسرح فنان أنك سوى غياب قلب ما شاء الله معناها معاون الحمد لله ويهرق الشيء ما شاء الله مركا إن بدهم وانجعلها إنا إماده وحن سلامة يا حدنا هو يذي معنا نادكو جعلها سهر الشيخ محمود سهر والو سلامة وحن كلون سلامة يا أبهي سهر محمود علي والو سلامة وحن سلامة إن سوامالوين ودوان سلامة يا لمان وحن كلون آد سلامة يا أبو كرجاجومو والو سلامة أبو ما شاء الله جا جمو واك ولا والسلام على السلامه يا بقولك وبقول مسكينك عوض والسلام والله ما شاء الله يا كلا سلامي بسمي انا سومالي ودنا سلامه بس واحد ما ودي سومالي دان ودي اوكي اد مغا زينب محمد عمر فريسه ما شاء الله زينب محمد عمر حقيقه درق ما ادك ما لشان انا حقيقه درق اوكي جوكس مره بس زينب محمد عمر زينب محمد عمر محمد عمر اكو دالي ماينو oo lamad loo qow walkasta okay seena barnaamijka aad ma ku goreysa maya laakin wa imagine daawada laakin aad ma hata daawada la daawada aad aad lagu daawo hooya ma sha Allah seena maxaa aad noogu soo tala gashay ma xuqay hata way dunya bilay le way wax ma ka sayid wallahi bilayan diyaar waay ani okay maxaa noogu soo tala gashay aad waxaan ku soo targalin yaa qoto qoto arta inaan u fiirso dunida waxaan ku sheegaa markaan hadda waxay dhahaysay guriyalka markii la joogo wal heesa markii dharka la qay wal heesa markii alaabta la waxay ahay markii alaabta la xaqay ma alaab ma la xaq alaabta markii la qay wal okay hal hees isku day oo markaa guriga joogta taa ku alimintaysay wa keenay argaa argaa والله ارجع الى انا فلو اوكي نرجع صح مواهي سالحه جيجري اي ها قلبي يا تمر واحد شيرها علس كام قادنايو
ciyaarta ka dhowr ilaali adigu ciil daraanka baaji habeen kastoo la ciido cajiib walba muu ahaado codkaaga hadaan ku seexan ciriiri ciriiri gashaad dareenta حريري كشاد درينتا مويان معز دريما ود وكاسي ود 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 ايه سين ما الله يد ود ايه سكيات دبال وي ود باي كستان كستو لا عيدو عجيب والبمو اهادو عدكا غادان كو سيحان عريري عريري كشاد درينتا jadi kaliye kuwayo kuwayo naftaydana ku illowta kuwawi ag joogistaada kuwawi kuwawi ag joogistaada ma sha allah allo saabi wallahi wallahi allo saabi yes maxaa kala hasa salaam ya salaam ugoreen waxa salaama ya hooyadii macaan dadkan ma aadan wax salaama oo aba qaraar mi okay hooyo macaan iyo aba macaan ba salaam hooyadii nimca uu kar bashiir nimca uu kar bashiir gabartaada ku salaamo sa marqaati aan kanay adduunka dhan marqaati iska yahay oo joogta saudi anoo laba sano jireen baxad ilaahay ka cabsa soo naxo waa weena tii gabartaa wax walba wax ma ku soo dhiibto ah asifaan ma sha allah ما يهي أنا على لا لما سن إذا جرت أنا عمل وياه سد حسن أنا جرى ذوقي باه أوكي مقال كي تعال أنت سو جوس بلاش أسمك أو خمسة سوا كا جوسا ولا أسمك ولا ودي مرك بسم الله الرحمن الرحيم سلام دتك السلام عليكم دمانتي نوان إذن وسلامي ما شاء الله ويعيق وحلا لذن عبد الله بلا لذن توش لذن عبد الله بلا لذن عبد الله بلا لذن توش لذن توش ما شاء الله لذن هذا كان عوضك ورزا ما ينوى برامج كان عوضك ور سد أسبوع ما هذا هاد السفر هاد جربة لو أقوم أقنع مطلوع ما هذا ما شاء الله بيت لو ما كي مادي الله سعب ير بيت لو أوكي لذن توش ما قام به المهم يعني بقوله ثمان سنوات بعد فيري ولي قام سكرت أنت سكر لك سدح اسبوع من عام هذا ها اسبوع داودا هيب لك عوض داودا تاي محانو هذا نروح من كسايب اجك يا كشعرير يا درنتي تيرنا كاس ادي كان واخ كلا لغا روا كين انا هسم دغيسته ما انا هي ما دغيسته وحو دغيسته برامبر انكاز وانا عبنا به رور حتى اسكو داي ولا مسو قبها والله بلا رور اسكو داي هندس اسكو داي اوهين اسكو داي maxaan ku leeyahay arab dhaw isku day aleysay qaaday arkayo wallahi wax ma ka saada cad waay saan balinge okay na kaysoo saasan dadaa fiiri waxaan karwa ken hadda yeesay arkayo waa lagu shibi ayo ha ha wararta kula joogta lixdan qofay wararta وبلاو ولا داعت واي لكن كستوير اسكرادينا اوكي رادي ها اساس كيما كفيعني يا الاليا من مكه ما الكلات كفي انت يا ديداس كفيعني بران برا كفي انت قبيات كفيعنا كرتا واحد برشات كفيعنا كرتا ما له بدنا كفيعنا كرتا هيس لي ما اوكي شيكا كفيعنا كرتا صح نف واحد عن نويل كذا نحنتي يا حشوت كذا نحارست هذا الكذا نية سمير قلقع في اللاشة ذا نصيب كذا آياتين كانوا لاشة ذا رجونا ملا تيبا عيوب ميبوب سيسي أبوز علا يا سلامي مركا أركان حق سلامي ويدي سياد يا دوجع الله في هذه مع عبدو محمود أنت جوكتا بولحوي دقنا أنا ما شاء الله بولحوي وسلام أنت لا أنا ير بولحوي كسكر وأي كسايا حق السلام يا بتشق علي جي ولا شيء ذرون عبد الله بلا نيرو وقنول ولا شيء ذكر المراكن كجرتو إلهي كابسو
هير محمد إبراهيم دمان تو ما خاكو ما خام أنا قاعدة دام ويا بعض مقيين معنا أنا اللي جوجي خمسين دولار إيش والله مال ويا قاعدة دام ويا مقيين يصير والله أنا جيك سلاكي خوري يا خوري خا عيال صارت أمي خوري دنسن مال صارت ما خام ما خام ما خام الله مقيين أنا كسرت بين أرجلنا ما هو البوا معنا مسكو بكرة أو أنا خنتي ما شاء الله يقرا ديوات في العويله يسوي جري هذه ما شاء الله ما شاء الله الله صاحبي ثانك يو فيري ماتش يا انت هنا يا انت هنا يا خير anigu holan kama imaana suuq xalaan kamid fantem marka caawahan uu soo talagalay hees hor loo qaaday inaan qaado marka hadii aan iraahdo waxbaan salaamayaa yaani waqti bay qaadanaysa marka waxaan ku soo koobayaa inta magacayga iyo muuqayga taqaanaba saaxiibka ii leedan ku sugaa hadduu tagil qaba madadmi yogeeda
وقذاش دوبتها أن عذور كني قدعي ومثلي قديهون وبلي قدرتي قددبا أروسان إن عيس سارني ملاداي هاي جاي على فلغا مدونتي ملاداي هاي جاي على فلغا مدونتي كتابي سكنديجي ملاداي هاي جاي على فلغا مدونتي ملاداي هاي جاي على فلغا مدونتي كتابي سكنديجي دختر بسكين قري أنا ويلي مداداني دختر بسكين قري أنا ويلي مداداني أنا ويلي مداداني دختر بسكين قري أنا ويلي مداداني دختر بسكين قري أنا ويلي مداداني أنا ويلي مداداني وحن إلوي مقعي سأم الله ينايو مقعي وحن إلوي هذا إسماعيل الشيخ أدية قبلنا سلسعتي وحي كي مادين جبوتي ما شاء الله آد بي أحشوني سأمرك مقعي دو سدحن إني الشيخ تأمو طلق عليه أوكي سدح ذا مقع الشيخ واني وذا السلام سوغا سوغا السلام عليكم ورحمة الله وبركاته وبركاته أنا مقعي وحلا ماريا عبد الله ماريا ماريا عبد الله عبد الله عبد الله ماريا عبد الله عبد الله ما شاء الله ها جبوتي يا كيماتي صح هذه قبل السعودين ها اوكي هيس او حان كا عدسنا عفر انا نوخادد هلا هيس عفر يا ها ها فريس هذه عبد الله عبد الله فريس هذه عبد الله شاتي واحد ايه اجيك انا ما قرنا هيس حنفريا اوكي صعبت هذا كو ايمادي كالي هل هس أو جبوتيان أو غلفو؟ أوكي هس وعابي على كيا؟ عابي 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 عابي. جالا لتيا سنجالا لا إنجاديا قلبي جيا جالا لتيا. لتيا. ولي ملقا بوكس ملقا ولي ملقا بوكين. أوكي. والله ملقا ريح قفتان هس خادي. أنا ما كرنا يتهس. جبوتي فيري. جبوتي لنا كي مالتي هير جبوتي لنا وكفير سويان جانليتيا وحبلا أورما هاي أورما دن جوجي جبوتيا نوخات نوهيس جبوتيا أولشور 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 أنا دي جبو ها صح صح وحبا قوارت دقيسو هيا أنا هياس لما قرانا كودي اد بلاي ما جرنت ايسان والله اليك احد وحاكو قالا هيس حمريا اوكي اوكي جبوتي يا والله جبوتي يا وطن يا كدوغن بي ولا لنا يا حمري جبوتي صح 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 مدائي ابهي ادقاك امني ملودي ايامها ارقاك اللواي انتي ادي ايام تان اذان كو يمده اما انا هلي واي اذان كو يمده ورتيغا ارواحي سوي اذيغام كو اومناي ملو اوضي ايام هام ارقاق اللواي ديد ادي اركو اذان كو يمده اما انا هلي واي اذان كو يمده انتي ادي ايام تان اذان كو يمده ما نان هلي واي اذان كو يمده دولان دل كوربا قرب كيغا كدوباني دق دقي قدري دوقو حنا داهي نسو ددان ايه هست بسوا دمات مركيا انتي ادي ايام تان اذان كو يمده ما نان هلي واي اذان كو يمده اجيكس ما شاء الله اجيكس ما شاء الله horto ku salaam ku dhe waa ka khaabi mid kala waad in badan banjala ina ku arko waa kana
يا لا كو حمود جر ان ان كا ديره حدا او لا ديرهته انت تصو ساعتي تصو قاوتي ام لاام او ولا اوكي ارتو مغاعه منو شكت داي ها شكه انا مغاعه عبد الله عبد الله وهايا ماريا ماريا عبد الله عبد الله ما شاء الله ماريا جبوتي انت كدغنتاي انا جبوتي وحا كدغناي كارتسيس كارتسيس اه انا جبوتي وحا كدغناي حنبلي ميل دهايو والله بالله والله والله ما كدابر والله ان كداي كالي كالي والله والله سيدي على وينكي واحد دغناي كارتسيس ما لا كارتسيس ما حنبلي حنبلي وكاس انا حنبلي دغناي وحن جوجي جبوتي أفر بلوت أنا قا حنو مشي قوستي ويراي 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 حنو مشي قوستي قد بمسو قوصن لهي واسك جوجي لهاي إما يهي ويراي أنا يري يدري يودي قعن تابلي هاي بي واني أركايا وملا جدك الممرس مارك والله حنبولي أنت قناي ما شاء الله جبوتي واتقي حتى إذنك دين لسو قدين ما وحوين مسوبين لهم ملا أنا واتقي نو حتى أنا وحن جعله إن شاء الله هلا بينا أنا حق قبط مسرحة مرلو وحالا بلابا قبلها إن لقى خبطه وحيك الدم بقى. من علرتها حتى صوب إحنا من علرتها. إيه مالين؟ يكره ولا يمد يا؟ بحس ما ينو؟ ديار والله. إيه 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 الله صعبيو. إيه إيه وحدي عني شكل الله صعبيو. ما شاء الله ما شاء الله. و. يا مايا وحواي مايا حنواي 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 الحنواي حنواي جرتها معها حن فريش اي واي والله ما شاء الله حيسو دواده نوفديستا ان شاء الله تعالى مسرح انا مرول بينا امدينا انا قال ربا وكستين يا حي مسرح هير جبوتي دمانتينا واني سلام هير حمراوي واني سلام لا اله انا هير حمراوي يا غيبو هير حمراوي هير جبوتي ولا لا واي ما شاء الله قبرتان قروح لبضنا كتمت يا هذه كالي كو رمى إيمان هذه أو كي كالي كالي أبي سدح سو استك داي السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته مقعي هو عبد السلام محمد محمود عبد السلام محمد محمود عوالي عوالي أوكي عوالي ألو عوالي سيمت عوالي عوالي أنا نسوة أوكي شاتي بينك ميا أوكي شاتي بينك دور عوينا سيمت ها تصبح لي وقتي قاعد أي عوض السجانس ويشتي أي عوض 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 اسحري وحكيم هذا قبل كيران قاصد مقال مدح حسب بلدويني بلدويني الله صعبيو ما شاء الله هيرشابيله هيرشابيله صح صح هيرشابيله هور وقال معها هاي ساعه عوض برنامجك معها وصوت تلقى شي هيس شيكو صوت تلقى لو ما نسو او من اللي يراد ام سند وهذا من الضل هان شي كان ضلك كاليسا لما دوت على بانكو اوغلا وقتي غير كان كل جمع دم ماكو سيا كان ابي اجي عشاي قال اوكي من الضل كا قادنايا ضل هان شو دبي كملي عماره ملي داره امريكان مدغه خيبه ميامي دهران كما قود سليده دوقدا فيليبين ما ادين ددكن لما كورن اسبانيش عيد كلا امدودو وخيدا وحان اهي روح دلكيسا دلقات اول دخ جوغا انتان دوفون كدولو مقدشي هرغيسي جيبوتي حيسو لندن مدلغيو هدان دولاد كا اودل اغا بلد وينو جوغن دبيت بر يو غنتيدا كوسو ارق بار قبدوبشا بوق قوسار ودونن عانو ميان او اقان دل حزب انا anoo mira daraya goosta maxaan ugu dudu qasaacad anoo dambarkayga laaca miyaan ku dibiri maraaci anoo hela ayaan luula maxaan ka daya riyana dadow ceebay tacaali anoo gudin daab ka haysta miyaan dawara faciiga miyaan gaal ceed u doonan eedan dacwad iyo salaada anoo maqlada kiraada miyaan kariya durbaano inaan ka dulku xukiniisad fuuqyada dheer ee dahaaran daaraha Norway ku yaala كمان دورتين هبن قرابة دنتو كتال بلدوين الشعب كي مقدشو أبو أبو لولكي دقل كي وحيقة ولو قشن دات سنبوحو هقانكو انتو درجيري قبيالد ولو درسوعدي دوكسيقي قريقان دحسوحدو ولو دفترا أباسو فلا ديقر رغوية قاني كاقور هنكو دوران مايو ديا ديارة دمو تقوحا دباب ده قار الرورة معرن ميجي وحدولا متجلس سمدا دشينا ده قارنا من عجينين مركان سدبو بهيجا دنتي قبل ما سديدا تحقي هالأبورك شكتو أيام فانا إن دورا
deeqday tana deeqday tanay dhahato dhortay tanan degal degal u qaybi tana lixda loo danqaabi goosaar loo diray qaboono tana axmed guri u dooday sayid ku adduunyo seegay tanan taariikh tuuga tanan taariikh duuga ilaa duru soo yeglashay ilaah ka sukoo dusheeda tanan leenahay duleedba. Okay, daawadayaal iyo eegayaal iyo jeedayaal iyo daymodayaal barnaamijkeena waxaan soo gaarnay qaybihii ugu dambeeyay ugu farxadda badnay ugu qosolka badnay waa qaybtii ukunta. Ukunta waxay ka kooban tahay 8 xabo, 4 waxaa dhashay doora labeeb ah, 4na doora landheeraha dhashay. Ma kastay waa 4 ceeriin ah iyo 4 karsan. 4ta ceeriinka qofkii ku soo aado ajiina waxa loo mariyaa horta wajiga, cawada waxaa ku soo kordhay, kana waa lagu dhameeyaa. Waa qaboob saa ajiinka kuleel waaye, dhowr maraa laga cawaaday, cawaraad dhan waa laga cawaaday. Waxaa sidaa qof kastoo ajiin lagu shubo kuleel la ahaayaa biyo, biyihiisana waa lagu shubaa qofka. Axsaan leh waaye, halaas axsaan leh sameehuna. Marka haddana barnaamijku waa noo bilaabanaa insha allahu. Waxaan rajaynayaa labadan qof inay ku tartamaan. Magaroofanka soo qabo been buudi. Labada magaroofankeen wadiib adiga arikayn Mukhtar Sharif Baldos. Mukhtar Sharif Baldos, maasha allah. Mukhtar, barnaamijkan adiga cawada aad samaysay oo saddexda jirigan aad qaaday xamar mago meesha meel alla meesha martid waa laga roora ku dheh qof qori wata xataa aad ku joogsahay ku dheh barnaamijkan kaloo hadda aad sameyno sidoo ukunta raalliya ku tahay soo ma? Yes. Maasha allah. Haye, kameradaada waa taas. Magacaaga dadka, magacaaga dadka u sheeg. Magacaygu waa Cabdiqaadir Cabdisheeq oo ku magac dheer Macaanow. Macaanow xagga day. Macaanow, maasha allah, Macaanow ee raxmureenas ahay asalkiis amcu igaarkiis waaye. Macaanow, barnaamijka ukunta raalliya ku tahay ma wacwad inaad ka qayb gashid? Raalli aan ku ahay. Maasha allah. Isli iyo xamar jajab. Isli iyo xamar jajab waaye cawada. Abo darbi waaye darbi. Bakhtiyaan si waan u sameynaa, ninkii kan ku soo aadaa bilaabaa. Baldos ma joogtidoo adi? Okay, Baldosa bilaawaa degmada xamar jajab ayaa bilaaweysa. Ciyaartu waa socotaa, aarbida farimbigiya ka dhumi. Hal xabaa baxsay adoo dadayin. Kor gacanta ka qaado. Sug marka soog, soog, soog. Qaabka ujibiya sidaan kuu sheegaa. Gacanta intaa geeyey. Sug marka, waa lagu tirnaa. Waxaa lagu dhahaa tiriska waxa waayaan kuu sheegaa. Tiriskan u sheegahayna ahaa. Kow, labo, saddex, xoog! Hallo saaxiibyo. Cumar. Maya maya waa cunay. Jaab ku dilaya cun. Maya maya hadda cun. Tartankaas ku jira ina cashay sidee. Universal xasito ay maxaa loo dhaa. Magadee maadi. Bobsiya, waqtiga Saudiya baba. Xamar jajab waxay ku guuleysay $17. Haddana ciyaartii waxaa wadata isli, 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 waa googoynaysaa isli, alcab baxsa tartiib. Sugiya, qaabka waa lagu sheegayna xoog waaya isli. Koob, labo, saddex, xoog! Isli ukuntii waa ku jabtay. Hadda loo labisaa, loo labisaa, waa loo labisaa, waa loo labisaa, waa loo labisaa, isli waa loo labisaa, waa loo qaweehaa, waa loo qaweehaa, waa loo qaweehaa, waa loo qaweehaa, isli waa loo qaweehooyaa, waa loo qaweehaa. Xamar jajab hal xabale baas saahiro sugeya
walgu tiriyaya ko suk ko lama sadahak ha Masha Allah, Masha Allah. Amur ya, Ang. Wallahi hada amase wallahi. Amay da Ang. Eh. Hamar jajab $20. Isli wa lo qaweha. Hawa lo shanle. Lukup. Abala ada. عيارتي سلي يا ولد عيارتي سلي ويا عيارتي سلي قول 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 ما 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 اوكي والو تريها قول لابو سدى والو قويها والو قويها والو قويها والو Walo qaweha isli walo qaweha walo qaweha isli walo qaweha walo qaweha Okay Sharif Baldos Sukiya wa kutri aya Sharif Baldos go Sharif Baldos lama Sharif Baldos sada hak والله انا سيكاغا يعني كان انا ست حجير جانا وخاذي يا اخي والله بالله تمام كعنينا وكعنينا كعنينا وكعنينا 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 نسيب كاغ كو لابا سدا Maloka we hai isli maloka we hayo maloka we hai isli maloka we hayo Ko la masada hak ah wow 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 Wa loka we ha wa loka we ha amar de to wa loka we ha wa loka we ha amar de to wa loka we كاميرا ده كاميرا هلا باي هلا وحنويا وحنويا او شي بدوي بيس والله قويها عمر ده جبا الله قويها والله قويها عمر ده جبا الله قويها والله قويها عمر ده جبا الله قويها والله قويها عمر ده جبا Walau kau weha isi walau kau weha walau kau weha isi walau kau weha walau pura walau kau weha isi walau kau weha Almar kamera day Allah bye Allah bye Alang ke Kenya musuh ikan no Alang ke Kenya okay kau weh let's get it بس كده كان كان يضم متغاي بس كده ذات وين ها اذنك اربيت الى هذن انيغا بن ادنا اي وحوا قفي كرا حمر جد ما قاي شيء اسلينا $8 ما شاء الله ان عيارته دربي اهد عبدا وا لو قويها وا لو قويها Okay, that was the Alwahira Instaglo. Omali toso, toso isuti brabaye, adbaki natakarane.
Somalia.